بيزاوية عالم سآلية مهرت مزقب برحان يملاي سب مبيت أقرارية مقات ولد تداويت انسحي وقت ملئت كبر صلاتك كيدان سلام ቤተሰብ ከመይ ቀርኒኹም ከመይ ጸኒሕኩም ኣብ ናይ መልሲ ትሕቶ ፕሮግራምና ሕጋዊ ክገብሮ ዶ ወይስ ከፍርሶ ይብለና ኣሎ ክብሪ ሓውና ሙሉ መልእኽቲ ናይ ትሕቶ ምስናቱ ሕጂ ምሳይ ዘላ ቆልዓ ተፋሊጠ ብሓደ መንበር ከም ንጅምር 17 ዓመት ጌርና ኣለና ነገር ግን ሕጋዊ መርዓ ይገበርናን በዚ 7 ዓመት ውሽጢ ክንወልድ ኣይከኣልናን ንምንታይ ክንወልድ ዘይከኣልና ኢልና ክልቴና ክንምርምር ወሲድና ድሕሪ መርመራ ግን እንሳክ ትወልድ ከም ዘይትኽእል ምዃና ይንገራ ኣቐዲሙ ናተይ ዝነበረ ጭንቀት ካብ ቤተ ክርስቲያን ረኸቐ ሕጋዊ ዘይኮነ ነገር ፈጺመ ዝብል ነይሩ ሕጂ ድማ ንሳ ኣቲና ክንቆርብ ይደላ ኣለኹ ንሳ ምዃን ብምዃና ዳፈለጥኩ ንዑ ምግባር ከቢዱኒ ንምዃኑ እንታይ ተገበርኩ ይሕሸኒ ይብለና ኣሎ ክብሪ ሓውና ሕጋዊ ዘይኮነ ሓዳር ከፍርሶ ዶ ዋላ ሽጉር ዳፈለጥኩ ሕጋዊ ክገብሮም راي نحاونا ملسن مملاس كنفتن ينام كل ساعة كم تنحنا نقولهم أنا نملسهم مرسي كابلك أونت بيت كريستيان مصحف قدسات بموكاسيوم زي فلات تفتهم كمو سهدت بفتهم تدعيسكا مفتح مدلايكا كتمسغاني زقباكا كبر حوي بحادة جزيجن تسفاخت قرص أجباكاني كريستياننا هيوت نايت عمني أنا تراين برز بهلا يكونن كاب بفغري يستل عليه نخلع أحلفك بهيوت تبت حلو يوم كذا أنصار حجم ساخا زلا نينا برا بتسيتخا حكانيا فغري جزلكا بعلخا ملسو كبر حوي معناتو نزهتو زلعلكم حكانيا فغري ورزي يتقع مركب مسان كونه ولاد زي مولاد ويدما حمام شجر زي كل كلهم مخانيوم كمزا عينت حكانيا فغرت لكا بصيتخا مخانا كچنقكا ወይ كحسبكا يبلون مخان ناي مفاتح ጠንቂ ክኸውን አይግባኒው ነዚ ቤተክርስቲያን ስርዓተ ተክሊል ኣብ ትፍጽመሉ ግዜ መርዓውቲ ኣብ ቅድሚ እግዚአብሔር ይኹን ኣብ ቅድሚ ሰብ ቃልያቱ ዜና መኺና ኣዌራ ጸሚማ ከይገድፋ ከይገድፈም ኢሎም ቃል ዘኣቱ بتوسخ بكريستنا هيوت امنت زصنو سبات مخانات بمخانهم ايچنقومنيو እግዚአብሔር ተፈቂድዎ ወላ ሐደስ ሳህኖ ነገር ስለዚህ የለ ኮልዱ ይኸልዮም በመጽሐፍ ቅዱስ እግዚአብሔር አሚኖም ጸኒዖም ዘይወለዱ ፈጣሪዮም ዘይመስገኑ መኻናት የለውን ከምናብነት